اے بن آلی روڈ ہے اور ادھروں تساں تکنے پئے پتھر، اے دا بالکل بن آلی روڈا نے نال پانی آئی گیا وے۔ باقی جناب منگلا ڈیم ہووے تے فشنگ نہ ہووے جناب، اے تے نہیں نہ ہوئی سکنا۔ اے تکنے پئے سامنے۔ جیہڑے کالم تیار ہوئی رہے نے، اے انہاں نے تساں سانچے تکنے پئے او۔ دیکھو کسا فریم بنتے ہوئے۔ اے تکو۔ اور پھر مڑی کے جس لے تیار ہو جانا، اس نی فائنل لک تکو اے آلی ہے۔ چھوٹا ہے وہ۔ وہ ادھر ہی ہوا ہے۔ کوئی وی چیز جیہڑی ہے نا، او ریڈی میڈ نہیں ہے، بلکہ ہر چیز جیہڑی ہے اپنی نگرانی چ اتھے ایف ڈبلیو او والے تیار کروائی رہے نے۔ نیسپاک نی نگرانی وچ جناب اے سارا پروسیس ہوئی رہیا ہے اور اک اک چیز کی جیہڑا ہے نا، او چیک کرنے نے۔ کنکریٹ نے معیار تو لے کے سریے نے معیار تک، اور ہر چیز جیہڑی اتھے تیار ہوئی دی ہے نا، بہت اعلیٰ کوالٹی نی تیار ہوئی دی ہے۔ تکنے پئے سارا پروسیس تساں کی، اک اک چیز جیہڑی ہے نا، او میں تساں کی بالکل واضح کری کے دسی ہے۔ اج نے ولاگ وچ جناب تساں کی دساں فٹ پاتھ سلیب ہن کتنی تعداد وچ بنی گئی ہیں۔ اور اس تو بعد جناب نال تساں اے سائیڈ ماڑی تکن لگے ہوئے نا، جیہڑی اے تساں کی پورا اک گرل نظر اچھنی پئی ہے، انہاں کی کالم آخنے۔ اور اے کالم جیہڑے نا، اے وی بننا سٹارٹ ہوئے وے، ٹھیک ہے۔ نال تساں کی جناب اے کالم نی جیہڑی تیاری ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ تے اچھا، ہن جلنے آں، تساں کی لئی کے سب تو پہلے فٹ پاتھ سلیب دسنے آں، اور پھر جناب کالم بنانے نا جناب سارا سیٹ اپ دسنے آں، اور اس تو بعد جناب پھر تساں کی لئی کے جلساں ڈیم والی سائیڈ اپر، اور تساں کی پانیاں نی صورتحال وی دساں، اور اج نا لیول کیا ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تاں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی جو وی نیو اپڈیٹ ہے، او سب تو پہلے تساں ماڑے چینل پر تکنے ہو۔ تاں ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ٹاپ اپر تساں کی میں آکھیا پہلے ویو تکائی چھوڑاں، بڑا خوبصورت جا نظارہ تساں تکیا ہوا جناب، بن آلی روڈ نا، اور اس سائیڈ پر تساں تکنے پئے ہو جناب منگلا ڈیم نا ویو۔ جی جناب، فائنلی تساں ویو تکنے پئے ہو، جیہڑا میں تساں کی دسیا سی کہ فٹ پاتھ سلیب بنن لگی ہے اور کالم بنن پئے، تکنے پئے کنکریٹ مکسچر جیہڑا او کھلتے اور اس اندروں کنکریٹ کڈی کے تساں کی ہن دسنے آں کہ کس طرح جناب اے تیار کرن لگے نے۔ تکنے پئے او سانچے بنی گئے نے۔ انہاں نے اندر جیہڑا سریا یوز ہویا ہوا ہے، او وی میں تساں کی بعد وچ فریم وی دساں۔ فی الحال تساں اے تکو کہ انہاں کی کس طرح بھری دین۔ جیہڑے میں تساں کی میں سے دسے نا ولاگ نے سٹارٹ وچ کالم، اے او کالم جیہڑا نا انہاں نے اندر تکو ہن کتنا ہیوی گیج سریا جیہڑا انہاں نے اندر استعمال ہویا ہوا، انہاں نے اندر رنگ تکو کس طرح اس نے اندر بنتے نے، اور اے پورا انہاں نا اے سانچا بنتے ہوئے، اس سانچے نے اندر جیہڑا ہے کنکریٹ بھرن لگے ہوئے نے۔ اے تکو ہن اے تیار ہوئی گیا ہے، جس لے تھوڑا ڈرائی ہوئی جاسی تاں پھر اس نا سانچا جیہڑا نا اس نے بلٹ کھولسن تاں پھر سانچا کھلی جاسی تاں اس نے اندروں جیہڑا نا اے تیار ہوئی جاسی۔ باقی میں تساں کی تیار وی دسنا وا کہ انہاں نی جیہڑی فائنل شیپ ہے او کیا جی ہے، کیونکہ او اتھوں چائی کے نا دوسری سائیڈ اپر رکھنے نے۔ اے جگہ ساری جیہڑی ہے نا تیاری نا مراحل ہے، اے تکنے پئے ہو۔ پوچھا نا، اس کی 4 گھنٹے لگایا، بولتے لگا چھوڑ دیا۔ ہاں۔ جیسے لگا چھوڑ دیا۔ یہ تو صحیح بات نہیں ہے، حرام کے مال ہے یہ۔ ہم نے گناہ یہ کیا نا، ہم تین بندے نے فرائی کیا ہے۔ ہاں، بات یہی بات ہے۔ گناہ یہی ہے، اور کچھ نہیں ہے۔ سیدھے کرو نا۔ کھبا سیدھے سڑے نا، سیدھے نکل گیا۔ سیدھا بیلچہ لگا۔ آ جائے تو ٹائم ہوتا ہے۔ نہیں، ایسے نہیں لگتا ہے، جب ٹائم ہوتا ہے اس کا وہی کیا کرتا ہے۔ راستہ کیا موٹر وے بناؤ اسے۔ بتا ماما۔ شدید ترین گرمی ہے، جس کی آخنے نا شدید ترین گرمی، اس دے وچ کم کرن لگے، لیکن ہے کہ اتنی ماشاءاللہ محنت نال اور خوش دلی نال کم کری رہے ہیں۔ تکو تساں جناب آپس وچ گپ شپ بھی لگے ہیں اور کم بھی جناب تکو کنٹینیو ہے۔ اس وقت تک نا کالم نی ساری تیاری تکی آ، چو ہن میں تساں کی دسنا، ہن اے کنکریٹ جیڑی ہے نا اس نے وچ مکمل ہوئی گئی ہے۔ اور ہن دوبارہ جو ہے نا کنکریٹ مکسچر نے اندر تک کنکریٹ کھولسن، اے تکے۔ اس سائیڈ پر تساں تکنے پے ہو، جیڑیاں فٹ پاتھ سلیب بننا، انہاں نے اندر کنکریٹ پائی چھوڑی ہے۔ نیکسٹ انشاءاللہ تساں کی انہاں نے اندر کنکریٹ پروسیس ہونا، او وی دساں تساں کی۔ اے ساریاں تکنے پے ہو۔ اجے مزید اس تو بعد اس سائیڈ پر وی اے تیار کرسن۔ ہن تکنے پے ہو مشین جناب ہن چلنا سٹارٹ ہوئی گئی ہے، کیونکہ اے تے آل ٹائم چلنی رہنی ہے۔ ہن اس نے اندر کنکریٹ اچھنی شروع ہوئی جاسی۔ یہ بالکل میں سے فریش بنتیاں، تکنے پے ہو نا، یہ ساریاں بالکل جناب تازیاں تازیاں۔ پہلے یہ فل کیتیاں اور پھر جناب اس سائیڈ پر کالم بنائے۔ اچھا، میں تساں کی ہن دسنا وا، کالم جیڑے نا، انہاں نے پہلے تساں کی فائنل لک دساں، اے تکو۔ وہ سیم چیز ہے، جیڑی میں تساں کی ولاگ نے سٹارٹ ہی دسی سی، پلا نے اوپر جیڑی لگی ہے، اے جیڑا پل نا حصہ جیڑا نواں تعمیر ہوئی رہیا نا، اس جگہ پر بنسی ہے۔ تکو انہاں کی ہر سائز وچ نا، ہر شیپ جیڑا فکس کرسن۔ تکو انہاں نے ہن باقی اے جیڑے جوائنٹ ہیں نا، اے تکو ادھروں سریے باہر نکلے ہوئے نے، اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی، ٹھیک ہے۔ انہاں چوں کچھ جیڑے نے او بالکل کھڑے لگسن، کچھ جیڑے نے اس طرح سٹریٹ لگسن، اور پھر مڑی کے اتھا اندر پھر انہاں نے اندر کنکریٹ ہوسی۔ جس لے جوائنٹ سارے لگی جاسن نا، پھر انہاں نے اندر جوائنٹ دوبارہ جیڑا نا، اے بند کرنے واسطے جوائنٹ ہے، پھر دوبارہ انہیں کنکریٹ بھرسن۔ اے تکنے پے ہو فائنل، بڑا وزنی ہے، اے تاں ہلنا ہی نہیں ماڑے کولوں۔ اوئے، وہ ہیوی ہے۔ تساں اتھوں اندازہ کر سکنے ہو کہ سریا کتنا ہے اس نے اندر ہیوی پیا، رنگ پے وے۔ اے تکو ہن اس نا جیڑا فریم ہے۔ اے تکو۔ اے تکنے پے ہو۔ جس طرح مکان بنانے نا، تاں اس نا جیڑا او لانے بنانے کالم، ٹھیک ہے، اس طرح بنتے ہوئے۔ تکو اے چار ادھر سریے لائے ہوئے اور اس نے اندر تکو رنگ پورا بنائی کے پھر جناب اس تو اگلا پروسیس تساں کی دسیا ہوئے نا کہ کس طرح اس کی فلنگ کرنے پے۔ اے تساں تکنے پے ہو کہ اس سائز نے جیہڑے نا سریے کٹے ہوئے نے اور اتھے انہاں کی تیار کرنے نے۔ اے تکنے پے انہاں نے جیہڑے رنگ بنتے ہیں۔ باقی انہاں کی جوڑنے واسطے تاراں، ریس، لمبے سریے اتھے رکھے نے اور انہاں نے اندر رنگ پانے نے۔ اے تکنے پے جیہڑے فٹ پاتھ سلیب نے اوپر جیہڑے فریم بننا وے، اے اس نے سریے نے۔ اے سارے سریے تساں تکنے پے ہو، رنگ تکنے پے ہو، ٹھیک ہے۔ اور اس سائیڈ پر تساں تکو کتنے زیادہ جیہڑے نا او سانچے بنائی کے رکھی چھوڑے نے اور اتھوں جناب انہاں کی چانے نے اور اس فریم نے اندر رکھنے نے، فرمے نے اندر، اور پھر مڑی کے اس نے اندر کنکریٹ پر چھوڑنے نے۔ اس سائیڈ پر تساں تکنے پے ہو فٹ پاتھ سلیب ہن جیہڑیاں، انہاں نے سانچے بنتے پے نے۔ اے تکو۔ کوئی وی چیز جیہڑی ہے نا، او ریڈی میڈ نہیں ہے، بلکہ ہر چیز جیہڑی ہے اپنی نگرانی چ اتھے ایف ڈبلیو او والے تیار کروائی رہے نے۔ نیسپاک نی نگرانی وچ جناب اے سارا پروسیس ہوئی رہیا ہے اور اک اک چیز کی جیہڑا ہے نا، او چیک کرنے نے۔ کنکریٹ نے معیار تو لے کے سریے نے معیار تک، اور ہر چیز جیہڑی اتھے تیار ہوئی دی ہے نا، بہت اعلیٰ کوالٹی نی تیار ہوئی دی ہے۔ تکنے پے سارا پروسیس تساں کی اک اک چیز جیہڑی ہے نا، او میں تساں کی بالکل واضح کری کے دسی ہے۔ اے تساں تکنے پے جناب ہن مین سٹاک، جتنیاں وی جناب فٹ پاتھ سلیب بنیاں نا، او ساریاں اس جگہ پر جمع ہوئی رہیاں۔ اے تکنے پے ہو۔ صحیح بہترین فنشنگ تساں کی نظر آئی رہی ہوسی انہاں نے اندر۔ اور انہاں کی چانے واسطے جیہڑا نے انہاں نے اندر تاراں شاراں لگیاں نے، تقریباً کافی بڑی تعداد جیہڑی ہے نا، او تیار ہوئی گئیاں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ نا تساں کی انہاں نی جیہڑی تیاری ہے نا، جس طرح انہاں کی فریم کی جیہڑا نا او سانچے کی فل کرنے نے، او وی انشاءاللہ تساں کی دساں۔ جی جناب، تساں ساری تیاری تکی ہے، فٹ پاتھ سلیب کس طرح تیار ہوئی رہی ہے اور کالم، اور ہن میں آئی گیا جناب ڈیم والی سائیڈ پر، ہن تساں کی اینڈ پر لے کے جلساں، تساں کی ساری صورتحال دساں پانیاں نی۔ اور ادھروں تساں تکن لگے ہوئے ہو کہ اے بالکل بن والی روڈ ہے، اور اے دو جیہڑے پلر نے اتھا تک پانی اچھنے کونی، اے پلر نے جیہڑا اتھا تک پانی اچھنا۔ میں ادھروں ہن تکی سکنے سو، اک، اے دو تے اے ترے۔ تے اس نے جیہڑا نا اتھا بیس تک پانی آئی گیا وا، اور تے او تے جیہڑا پانی نے اندر ڈبی گیا، اور ادھروں تکو اساں سارا ویو، کافی زیادہ پانی ہن اے بالکل سٹارٹنگ وچ آئی گیا وا، کیونکہ او سامنے جیہڑی ٹاپ والی جگہ وا، او تھوڑی اونچی ہے، اتھا تک اجے پانی اس سائیڈ وچ سی، اینڈ والی سائیڈ اپروں جیہڑی ورکنگ سائیڈ ہے، لیکن ادھروں جیہڑا نا اندروں اندر پانی جیہڑا میں تساں دسیا سی نا، پلر نمبر 19، او بالکل جتھوں رستہ سٹارٹ ہونا میں اتھا سی، اور اے سارا ایریا جیہڑا نا اس وچ پانی آئی گیا وا۔ اساں بالکل سٹارٹنگ نا ویو تکن لگے ہوئے ہو، جیسے اساں منگلا ڈیم نے اندر انٹر ہونے آں پل آلی سائیڈ۔ اچھا، میں ہن تساں کی لے کے جلاں، کیونکہ ادھروں تے رستہ بند ہے، تے اس سائیڈ کوشش کرنے آں اپر جانے نی، پھر ادھروں جناب تساں کی اس سائیڈ نی صورتحال وی دسنے آں کہ پانی جیہڑا وے کتھے تکر پہنچی گیا اور اج نا پانیاں نا لیول کیا وے۔ جی جناب، ہن ویو تکو ہاں تساں، او سارا ڈاؤن ایریا جیہڑا نا، او بالکل چھپی گیا وا۔ اس سائیڈ پر تساں تکنے پے ہو جناب، پلا نے ٹاپ اپر کرین جیہڑی ہے نا، او جائی رہی ہے واپس کیمپ والی سائیڈ پر۔ میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں تکی سی کرین، اور اس نی مدد نال جتنا وی سامان ہے نا، او اوپر والے سٹیپ وچوں ڈاؤن which کھڑنے نے۔ لیکن ہے کہ اس ٹائم پر تساں تکنے پے ہو کہ کرین جیہڑی ہے نا، او واپس لے کے جائی رہے نے۔ ہوئی سکنا کہ اس نا کم جیہڑا وے ہن ختم ہوئی گیا ہوسی۔ اوپر جگہ جیہڑی ہے نا، او کافی زیادہ گھٹ ہے کرین کھلانے واسطے، شاید اس وجہ تو اسی واپس کیمپ وچ لے کے جاسن۔ باقی ادھروں تکو ہن تساں سارے پلر تساں کی نظر آئی رہے نے۔ اجے پانیاں تو کافی ادھروں دور ہاں ہائٹ اپروں، اور ادھر تکنے پے سو ہن ورکنگ سائٹ۔ اور اج نا جیہڑا لیول ہے نا پانی نا، او 1207 پر پانی پہنچنے لگا ہے۔ 12.6، پوائنٹ 7 جیہڑا اج نا ایگزیکٹ جیہڑا لیول ہے، اور تساں کی پتہ نا کہ 1242 پر جیہڑا نا او پانی فل ہونا ہے۔ باقی اے ایریا جیہڑا تساں تکنے پے ہو نا، اس ایریا نی سپیس جیہڑی ہے او رہی گئی ہے۔ ادھر ہن بالکل پلین ایریا ہے، اور اس نے چ وی ہن تھوڑے دناں تک اس سارے نے اندر پانی جیہڑا نا او پھیلی جاسی۔ اے خوبصورت جا ویو تکنے پے تساں جناب منگلا ڈیم نے اندروں۔ تکو جناب، جس لے پانی اچھنا نا تے فل ہونا تے فیر تکو کتھا تک۔ ہن اے تکنے پے او۔ بالکل میں اے روڈا پر کھلتے آواں، اے بن آلی روڈ ہے اور ادھروں تساں تکنے پے پتھر، اے دا بالکل بن آلی روڈا نے نال پانی آئی گیا وے۔ باقی جناب منگلا ڈیم ہووے تے فشنگ نہ ہووے جناب، اے تے نہیں نہ ہوئی سکنا۔ اے تکنے پے سامنے۔ او تکو دو بندے۔ انہاں جناب اتھے کنڈیاں شنڈیاں لائیاں۔ اس تو علاوہ او پارلے جناب جزیرے پر بھی بندے کھلتے ہوئے ہن۔ اور ادھروں تکو تساں جناب ویو۔ ماشاءاللہ۔ پیارا نظارہ جناب منگلا ڈیم نا۔ ادھروں اک بندہ جناب نا فشنگ پوڑنے آلا اے وی کھلتے آ تکو۔ اے تکنے پے او۔ اے سروٹاں چوں تکو بندہ کھلتے آ۔ اس بندے وی جناب اتھے ڈوراں لائیاں۔ کمال نی خوبصورتی ہے جناب منگلا ڈیم نے اندر، کمال نی خوبصورتی۔ جس لے پانی ٹاپ اپر جانا نا، اس لے نا اک جناب ہور ویو ہونا وے، اور جس لے پانی ڈھلنا نا، اس لے وی جناب اے جیہڑے سارے نظارے تساں تکنے پے نے، اے اس لے وی تساں تکنے سے ملنے نے۔ بالکل منگلا ڈیم ہے جیہڑا او فل ہونے نے قریب ہی ہے۔ تکن لگے بس اے جیہڑا ایریا وے اور اے بالکل فائنل ہوئی جاسی، اتھا تک پانی آئی جاسی۔ تے جناب منگلا ڈیم فل 1207 پر لیول جیہڑا وے او اج نا پہنچنے لا وے، جس طرح کہ میں تساں کی پہلے وی دسیا وے۔ اور اے سارا ویو سی جناب منگلا ڈیم نا، اور اے اج نی جناب ساری اپڈیٹ جیہڑی ہے او میں تساں نال شیئر کیتی ہے۔ جی جناب، کیسا لگا تساں کی جیہڑا لاسٹ والا ویو سی؟ بہت خوبصورت نظارہ تساں کی دسیا منگلا ڈیم نا، اور بیک گراؤنڈ وی تساں تکن لگے ہو۔ اس سے نال مکی اج نے ولاگ چوں اجازت۔ اگر تساں ہمارے چینل پر نویں ہو، ہمارے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اج نی اپڈیٹ جیہڑی ہے تساں کی کیا جی لگی، تساں لازمی کمنٹ کری کے مکی بائی سکنے ہو۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا اگین شکریہ۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔